نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. درود شریف بوانے۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. منی واجہ و دوست و براتاں، سیرت ءِ موضوع ترتیب ءَ گوما بیان بوگا انت۔ مروچی سیرت ءِ موضوع ءِ نومی قسط انت۔ اگر شمارا گوستگیں جمعہ یاد بہ بی، ما ہجرت ءِ واقعہ بیان کتگا کہ صحابہ کرام ہجرت کو، حبشہ ءِ نیمگا شتا۔ اور ہمے پیما ابو طالب ءِ وفاتی اور بی بی خدیجہ رضی اللہ تعالی عنہا ءِ وفاتی ہم قصہ بیان کتگا۔ مرچیگی مئے واقعہ طائف ءِ سفر ءِ بابت ءَ انت کہ اللہ ءِ نبی شو طائف ءَ۔ اگر ٹیم پش کپت، گڑا معراج ءِ ہم واقعہ مرچیگی جمعہ ءِ توکا بیان بی۔ اگر پش نہ کپت، گڑا دیمے جمعہ انشاءاللہ۔ تو منی واجہ دوست و براتاں، وھدے کہ ابو طالب ءَ وفات کو، بی بی خدیجہ رضی اللہ تعالی عنہا وفات کت، کافراں گویا خوشی منائیں، پرچا کہ پیسرا واجہ ءِ یک معاونی ابو طالب ءَ، دومی بی بی خدیجہ رضی اللہ تعالی عنہا، وھدے کہ دوئیں وفات بوتاں، واجہ گو ای سال منی واسطہ غمے سالے۔ ٹھیک ہے؟ نو کافراں گویا مکمل چھوٹ رسے، ہرچی آئی دستا بوت کو واجہ را تکلیف دا۔ پچے پیسرا ابو طالب واجہ دیما اتکا، اور پدا ابو طالب ہمانی دین و مذہب سرا بوتا۔ آ کم و باز و ابو طالب خیال کتا۔ تو ابو طالب وھدے کہ زندگ بوتا، ہرچی کہ بنی ہاشم بوتگاں، بنی عبدالمطلب بوتگاں، اگرچہ آ مسلمان نہ بوتگاں، بلے ابو طالب آنی سردار بوتا۔ آ ابو طالبی خاطرا، یعنی کہ آ ہم ابو طالب ہمراہداری کتا، واجہ را آ ڈول تکلیف، کافراں کہ واجہ تکلیف داتا، آ ڈول واجہ تکلیف دیگا نیشتشاں۔ واجہ ہمراہداری کتا، چیزی اچھی مردم بوتگا۔ تو ہمے پیما نو واجہ دعوت وتی دیگا ایں۔ تو یا صحابی ای نامی طفیل بن عمرو دوسی رضی اللہ تعالی عنہ۔ اے وھدی مکہ آت، مشرکیناں گوشت، مئے علاقہ ءِ توکا یک مردے است، آئی نام محمد۔ آ نعوذ باللہ ساحرے، جادوگرے، کاہنے، چکا پتا چہ جدا کا، جنینا مردا چہ جدا کا، اشی چہ بچ بہ بچ۔ درساں اے گپ و ہبر کوئی پریشان بوشے، وتی گوشاں توکا گویا لنکک مان کو، مئی محمد ءَ را مگندی اور آئی گپ و ہبراں اش مکنی۔ یک رندے واجہ نماز وانگا، یعنی حرم شریف توکا عبادت کنگا، قرآن وانگا، تو طفیل ہمشیا دیست تو اللہ ہدایت دیگیا، اشیا چارے بارے چی گوشگا ایں؟ ای بلائیں شاعر یا نا طفیل۔ چارتی وانگا ایشی کلام شاعری کلامی نہیں، پرچہ من وت شاعری ہوں۔ کاہنی ہم کلامی نہیں کہ آ مردم سحر جادو کنا منتر وانا، ای منتر اگو ہم میچ نہ کن۔ اے متاثر بوت تو ایشی کلمہ وانت و مسلمان بوت۔ چو واجہ دعا کا من روت لوگے مردمان دعوت دیں۔ من اللہ یک اچھی نشانی بدا۔ واجہ دعا کو برو اللہ تا، یا اللہ طفیل یک اچھی نشانی بدے، مدد تی بدے کہ تاکہ طفیل وتی خاندان نیمگا رو، آ ہمیں نشانی بگندا مسلمان بہ ما ایمان نیمگا بیان۔ طفیل گوشی، اللہ پاک واجہ دعا را قبول کو کہ ما ودگے سفر جاری کو، تی لوگ نیمگا روگا ہوں، منی پیشانی چہ یک روشنائی پیداکی زمین سر کپگا ایں۔ تو من چارے چو مبی منی قوم مردم بگوشاں، ایشی وتی پت و پیرک دین یل داتا، ایشی دیمارا بچار کہ مسخ کنگ بوتا، تبدیل کنگ بوتا۔ ایشی من گو یا اللہ ہمیں روشنائی منی پادانی نیمگا بیار تاکہ منی قوم وڑے دی گپے مجا۔ چی پادانی دیما گویا منی روشنائی پیداک، ہمیں بسم کہ ٹارچ لیٹ چونے، تو ہمیں پیما طفیل روگئی پادانی دیما گویا روشنائی ظاہر ہے، لیٹ نمونا۔ اودا شو وتی جنینا را دعوتی دا، جنین مسلمان بوت۔ جنین اوجی پریشان مبوئی گپے سرا کہ ما بتانی عبادت یل داتا، بلکہ بت میں چوکا نقصان دیا۔ نا، ای ہچ نقصان دات نہ کنا۔ پتارا دعوت دا، پت ہم مسلمان بو۔ قومارا دعوت دا، قوم ایمان نیاور۔ پدا اتک اللہ نبی کرا، یا رسول اللہ، منی پت مسلمان بوت، منی جنی آدم مسلمان بوت، قوما من دعوت دا، قوم مسلمان نہ بوت۔ تو بددعا بکن تاکہ اللہ منی قومارا ہلاک بکن۔ واجہ دست چست کتا، اے اللہ طفیل قوما ہدایت بدے۔ واجہ گو تو پدا دوبارہ برو نرمی گو دعوتی بدے۔ انگی چیزی ودا چی بعد واقعہ ہیں۔ ہمیں طفیل رو دعوت دا قوم، ہمیں بسن کہ گویا 80 لوگ مردم مسلمان با۔ ای قوم مردم۔ تو من واجہ دوست برادر نو واجہ چارے۔ ما روی طائف نیمگا سفر کنی تاکہ ما اودا روی، اودا سے براتاں، یکے نامی عبد یالیل، دومی نامی مسعود، سیمی نامی حبیب۔ اے سیں اودا بلائیں سرداراں، آنی حکومتی بوگائیں۔ تو لہذا ما بلکہ آنا روی دعوت دیں، اللہ نا ہدایت نصیب بکاں۔ واجہ ہمیں تمنا ء گوما، ہمیں آرزو ء گوما، واجہ وتی غلام زید بن حارثہ را زرت، سفر واجہ جاری کو، شو طائف نیمگا روگا۔ واجہ وھدے کہ طائف نیمگا شت سر بوت، اودے مردمانا دعوت دیگا لگت، بوانے لا الہ الا اللہ، شما کامیاب بے، دنیا و آخرتا کامیاب بے۔ وھدے کہ کتاباں توکا مختلفیں روایت کھاں، واجہ 25 روچ طائف دعوت دا۔ ہفتگے ہم واقعہ است کہ ہفتگے تک واجہ اودے مردمان دعوت دا۔ تو اے مردمان ایمان نیاورت۔ ہمے کہ سے برات اتاں، سردار اتاں، ہمیشانی حکومتیا واجہ ہمیشانا ملاقات کت۔ کہ منی قوم ء منی دعوت ء را ٹکرائینتا، شما لہذا منی دعوت ء بزورے، شما کامیاب بے، دنیا و آخرت ء کامیاب بے۔ یکیا گوشت، بدبختیا، اللہ تعالی کعبۃ اللہ ء پردانی درگ ء واسطہ ترا دیم داتا؟ اے گپ و ہبر کت۔ دومیا گوشت، اللہ زانا دگہ مردم نہ رستا کہ نعوذ باللہ ترا نبی بنائینتا، پیغمبری داتا؟ سیمیا گوشت کہ تئی گپ، تو اگر واقعی گوشے من نبی ہوں، تئی گپ پہ انکار کنا قطرہ دی خالی نہیں۔ تو اگر دروگ بندے، دروگ بندوک والا کو من گپ نہ جنی، تو واپس بو جلدی میں شہرا چی، میں علاقہ چی درا۔ عرب مہمان نوازیں قومی بوتا۔ بلکہ یا مہمان اتکا، بلائیں اشتر یکی مہمان واسطہ ذبح کتا، آئی را وارینتا۔ بلے اشاں وتی ہمیں عربی مہمان نوازی ہم خیال نہ کو کہ واجہ مئے علاقہ اتکا گویا مسافریں، مئے مہمانیں، آئی را ما آپ و تام بکنیں۔ اگر آئی ما دعوت قبول نہ کنیں، بلے آئی گپ و ہبرا دھیان ما کم سے کم گوش بداریں، آئی را آپ و تام بکنیں۔ نا، واجہ را وتی علاقہ چہ گلین، بازار گونڈوانا، شرارتی مردمانا گوشت کہ واجہ را سنگ بجنے۔ واجہ پشتا ہمیں گونڈو شور کنگا، او واجہ را سنگ جنگا۔ ہمیں بدماشیں مردم فرمائتنت کہ واجہ را سنگ بجنے۔ واجہ روان اسپیڈ گما واجہ را پشتا سنگ جنانا، واجہ سنگ جنانا، واجہ بدنا چی خون درا گئے۔ واجہ کوشانی توکا، کوش خونا چی پر بوتا۔ تو زید رضی اللہ تعالیٰ عنہ واجہ ایدی مکے، آدی مکے تاکہ سنگ منا بلگا، واجہ را آڈول ملگی، زید ہم سر زخمی۔ واجہ دم بو نشت، واجہ پدا پاد کو، پدا واجہ را سنگ جنگا۔ منی واجہ دوست و براتاں، مئے شمئے علاقہ بلکیں دز و ڈنگانا، شرابی و زانیانا، چرسیانا ای وڑ کنگ نہ بیت۔ مئے شمئے علاقہ توکا۔ بلے دو جہان سردار، نبیانی امام، واجہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم را دین خاطرہ، اسلام خاطرہ ای ڈولی ہم تکلیف دیگ بوت۔ یک رندی اما عائشہ جست کو، یا رسول اللہ، غزوہ احد ءِ روچ، یعنی کہ بلائیں سختیں روچ یا ترا ڈول تکلیف بو، ایشی ءَ چی زیادہ ترا دگہ تکلیف دگہ روچ ءَ رستا؟ واجہ گو، ہاں، غزوہ احد ءِ تکلیف تو ہچی نہیں۔ طائف ءِ مردم منی قوما منا تکلیف دا، ہم بلائیں ہبریا، بلے طائف ءِ مردم منا ہا ڈول تکلیف و اذیت دا، آ احد ءِ روچ ہچی نہیں آئی دیما۔ واجہ آتک یک باغے توکا، واجہ دم کو ہمدا نشت درچک چیرگا۔ ای عتبہ و شیبہ، یک عتبہ، عتیبہ، عتبہ، آ ابو جہل چکاں، آ دگراں۔ ای عتبہ بن ربیع، ایشی پت نامی ربیعہ، ای دگریں۔ عتبہ و شیبہ، آن ای واجہ ازلی دشمن اتاں۔ بلے دیستی واجہ درچکے بونا نشتہ مئے باغے توکا، تکلیفیں بدنا چی خون رچگائیں۔ تو آئی دلے توکا کمکی ہما خون رشتہ استا، رشتہ داری استا۔ آئی دلے توکا کمکی رم شت۔ وتی غلام عداس ءَ را گوشی، اے تال ءِ انگورانا بر ہما مردے کہ نشتہ، ہمائی ءَ را بدئے بو کم و بوار۔ اے غلام ءَ عداس ءَ را تال ءِ توکے انگور زرتاں، شت کہ ہما نیمگ ءَ واجہ نشتہ، اتک ہمودا گوشی، اے انگوراں چی کم و بوار۔ اگر زیادہ نہ ورے۔ واجہ بسم اللہ ونت، اللہ ءِ نام ءَ را گپت، انگور ورگ شروع کو، غلام حیران بو۔ گوشی تو یک اچی لفظی ونت، تو کو بسم اللہ ونت، ای علاقہ ءِ توکا کس بسم اللہ نہ منی، کس بسم اللہ نہ وانی، ای چونی لفظی کہ تو ونت، تو زانا چونی مردمی ئے، تو زانا کجا مذہب و دین سرا ئے؟ واجہ گو تو زانا کجا علاقہ نشتگے؟ پچے ادے منا ہر مردم زانا نا، تو کجا علاقہ نشتگے؟ گوشی ما نینوا نشتگوں۔ واجہ بچکندے، منی برات علاقہ نشتگے؟ یونس علیہ الصلوۃ والسلام ءِ، یونس علیہ السلام نبی بوتا، آ نینوا نشتا، موصل ءَ جاگہ است نینوا، ہمودا نشتا، نشتہ بوتا، واجہ لوگ بوتگا۔ واجہ بچکندے، تو منی برات علاقہ مردمے، نینوا نشتگے، یونس علیہ السلام علاقہ کے؟ ایشی گو تو یونس ءَ چون زانے؟ واجہ را گوشی۔ واجہ گو یونس منی برات ایں، آ اللہ ءِ نبی بوتا، اللہ ءِ پیغمبر بوتا، من ہم اللہ ءِ نبی اوں۔ ما قوم ءَ را وتی مردمان ہمے دعوت دئیں، شما بوانے لا الہ الا اللہ کامیاب بے۔ اے بتاں چی نبی، نپا نقصان ءِ مالک نیاں، عزت و ذلت ءِ مالک نیاں۔ عداسا کلمہ ونت و مسلمان بوت۔ ہمے عداسا کلمہ ونت و مسلمان بوت۔ وہدے کہ مسلمان بوت، واپسی روگا وتی واجکار عتبہ کرا، عتبہ گو تو ایشی پادانا بوسا دا۔ گوشی، اے حقیں نبی پیغمبریں، ایشی اتباع بکنے شما کامیاب بے۔ منی واجہ اگر شما ایشی مقابلہ اتکے شمارا نقصان رسی۔ ہمے جاگہ کسے اگر شام ءَ شتا، طائف ءَ شتا، طائف ءِ چارگا ہمودا عمرہ ءِ نیت ءَ احرام بندگ ءَ شتا، مرچی ہمے جاگہ کہ واجہ نشتہ، ادا ہمے جاگہ، ہمے باغ ءِ توکا ہمدا مسجدے بنت تننگا ہستیں، اسپیتی رنگ جتا ایرا، اور ہمے باغ تننگا تک موجود ہیں۔ او اے آباد اے جاگہ، مردم طائف ءَ رواں، ہمے مسجد ءِ توکا ہم نفلاں بواناں۔ ہمے جاگہ کہ واجہ نشتہ، اے جاگہ ہم زیارت کناں۔ طائف تقریباً مکہ چہ 145 کلومیٹر ایں۔ بی بی حلیمہ بھی ہمیدا چہ اتکا، یعنی کہ گونڈے چک مکہ چہ برتگاں، راہ ہمیشی، کشک ہمیشی۔ تو منی واجہ دوست براتاں، نوں واجہ واپسی ءَ پیدا کہ وتی علاقہ، نوں واجہ پریشان۔ زیدہ گو یا رسول اللہ، نوں ما شما، من تو رویں مکہ، کئی پناہ چی رویں؟ پرچہ کہ من تو ادا چی مکہ چی درات کہ طائف ءَ شتیں۔ نوں مشرکین من و ترا پترگا نہیں لگا، من تو بوری من و ترا را قتل کنا۔ واجہ گو اللہ خیر کن، بری من تو۔ واجہ واپسی نوں دیم پہ مکہ ءِ نیمگا پیداکے۔ یا جاگہے کہ تہ یکشا وادی نخلہ۔ صبح وقت واجہ ہمدا نماز وانگئیں، بلند آوازا واجہ قرات کنگئیں، قرآن وانگئیں۔ جناتانی یا جماعتی یا نو جن یا ہپت جن، آ چارے کہ واجہ قرآن وانگے گوشدارگ لگتا اشتاتاں، پرچا کہ واجہ نبوت چی پیسر جنات آسمان نیمگا شتگاں۔ وہدے کہ واجہ نبوت رسے، جناتان آ پابندی لگے کہ نوں شما آسمان نیمگا شت نہ کنے۔ کدی کدی من تو گندے نا شپا، ما گندے یہ جو استال نمونے چیزی روکی جو کپگئے، ما اسے استال کپ، یہ ہمیں جناتاں گویا ہمیں سنگ جنگ با شیاطین نا۔ قرآن پاک ءِ توکا یک سورتے ہستے، آ سورت نام جن۔ اے مکمل آئی واقعہ جناتانی گپ و ہبر درست چیزے توکا ہستا۔ دومی سورتے ہستے، آئی نام سورہ احقاف، کہ واجہ ہمیں جنات اتکا ہمیشانی بابت کہ واجہ معلوم نہ بو کہ جنات منی قرآن گوشدارگا۔ اے واقعہ موجود قرآن توکا۔ تو باقی جناتانی بابت کس وانگ لوٹی، دگی ہم کتاب وغیرہ ہستاں، باقی اے قرآن چی و واقعہ دورا موجود ہیں۔ جنات عقیدہ، جناتانی آسمان روگا با سنگ جنگ بی، تو شعلہ نمونے درست واقعہ قرآن تا موجود ہیں۔ سورت نام جن۔ تو واجہ وانگا نماز توکا قرات کنگا، نوں جنات پیسرا دنیا توکا شنگ اتاں، بارے چی وجہ ای کہ مے نوں آسمان روگا پابندی لگتا۔ اے نوں شنگ اتاں۔ بارے دنیا توکا چونی عجیبی چیزی اتکا، وجہ چی مے پابندی مارا لگتا، ما روے مارا شعلہ جنگ بی۔ تو وھدے کہ واجہ قرآن وانگ ءَ ہمدا خاموش بوتاں۔ چاٹی عجیبی قرآن ہے۔ ہمیں وجہ چی مارا پابندی لگتا۔ واجہ صحیح نہیں، اے جنات شروع دی قوم مردمانا دعوتی دا۔ بیا کہ مسئلہ درتکا، مارا پابندی پرچہ لگتا۔ بیا کہ ای وڑی مردمی، ای وڑی قرآن وانگ ءَ، اللہ نبی، ہمیں وجہ چی وتی قوم مردمانا دعوتی دا۔ تو خیر، دعوتی دا، پدا واجہ مکہ سر بی، یک رندی پدا یا جنی کیتی کہ واجہ مے قوم مردم اجون اوشتاتگاں قیام کنگاں، تئی انتظارا، تئی گوں ملاقات کنگ لوٹاں۔ واجہ گو شما تو برو، شپے وھدا من پدا کائیں تئی قوم نیمگا۔ واجہ عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ را زورت، جناتانی دعوت دیگا روگائیں۔ واجہ یا جاگیا عبداللہ بن مسعود را نادینت، لکیری کشت، عبداللہ بن مسعود، ہر ڈول بی بی بی، بلے تو ای لکیری تا ڈن در نیائے بلے۔ تو ہمیں دا ما دیما روگائیں دعوت دیگا۔ واجہ شوت، اودا دعوتی دا، 300 جنات واجہ دستا مسلمان بوتا۔ ہمیں جاگہ مرچی، ہمیں جاگہ کہ واجہ جناتانا دعوت داتا، جنات مسلمان بوتگاں، ہمے جاگہ مرچی جے مسجد بنتا، مسجد نام مسجد جن۔ کسی عمرہ شتا، حجا شتا، آئی مسجد دیستا۔ الحمدللہ، اے مسجد توکا ما نفل وانتا۔ انو ای رندی ما عمرہ شتا، مئے ہوٹل مسجد دیم پہ دیم بوتا، ہمے جن ءِ، مسجد جن ءِ، مسجد دیم پہ دیم بوتا۔ ما ادا الحمدللہ نفل ہم اے مسجد توکا وانتا۔ پنچی ٹیم ءَ نماز بھی جماعت گما۔ ہمے جاگہ مسجد بنتا، مسجد نام مسجد جن۔ اگر کسی عمرہ حج شتا، آئی مسجد لازم دیستا، پرچہ کہ اگر آ جنت معلی نیمگا قبرستان شتا، ہمے راہ سرا ایں، ہمے راہ سرا ایں۔ تو منی واجہ دوست و برادر، 300 جنات پدا رندا ہمدا واجہ دعوت داتا مسلمان بوتا۔ تو خیر، واجہ طائف ءَ چہ پیداکا وادی نخلہ جناتاں ہمے قرآن ءَ را اشکو۔ نو واجہ رات غار حرا، پرچہ کہ مکہ ءِ توکا شت نہ کن، کافر واجہ را نعوذ باللہ نقصان دیاں۔ واجہ غار حرا ات، اے ہما غارے کہ واجہ عبادت کتا، ہمدا اولی وحی ہم اتکا، قرآن سورہ اقرأ ءِ پنچ آیات ہمدا نازل بوتگا۔ واجہ قاصد دیم the, پلانی منا امن بدے، من تئی امنا چی مکہ ءِ توکا آگ لوٹی۔ آئی گو من ترا امن دات نہ کنی۔ دگہ یکی ءَ واجہ قاصد کو، آئی گو ہم من ترا امن دات نہ کنی۔ گڑا واجہ مطعم بن عدی ءَ را پیغام کو، منا امن بدے، پناہ بدے کہ من تئی پناہ ءِ ذریعہ، تئی ذمہ چی، تئی ہاترا چی، تئی پناہ چی، تئی امنا چی من بیائیں مکہ داخل ببیں تاکہ منا نقصان مدیاں۔ تو مطعم بن عدی ءَ گو من ترا پناہ داتا، امن داتا۔ مطعم بن عدی ءَ وتی درائیں چک، وتی مردمانا جمع کو۔ کعبۃ اللہ، یعنی حرم شریف ءِ ہر دروازگ ءِ دپا وتی مردم چکانا اوشتارینت، سلاح زرت، توپنگ وتی تیر و ہتھیارانا زرت۔ تو واجہ را گوشت بیا۔ او اعلان کو اے قریش مردماں، محمد ءَ را ما امن داتا، تو لہذا نو کس آئی نقصان مدن، منی ذمہ چہ نو پیداکیں دا داخل بوگائیں۔ تو واجہ آت کعبۃ اللہ توکا، واجہ طواف کت، واجہ نفل وانت، واجہ وتی لوگا شت۔ غزوہ بدر ءَ چہ پیسر مطعم بن عدی وفات بو، ایشی چک جبیر بن عدی، جبیر بن مطعم آ مسلمان بوتا، بلائیں صحابی واجہ بوتا۔ تو منی واجہ دوست و براتاں، واجہ آتک و وتی لوگا پدا داخل بوت۔ نو واجہ حج سال بوت، نبوت 11می سال بوت، نبوت 11می سال بوت۔ تو 40 سال عمرا واجہ نبوت رستا، 13 سال آ واجہ یعنی کہ مکہ توکا محنت کتا، یعنی 53 سال عمر تک واجہ مکہ سرزمین محنت کتا۔ نبوت 11می سال بوت، حج موسم بوت، ما ہر جاگہ مردم اتکاں، واجہ مدینہ مردمانی گوما ملاقات کو، مدینہ مردمانی توکا تقریباً شش مردم اتکگا، واجہ دعوت داتا، ای مسلمان بوتا۔ ای مسلمان بوتا۔ اشان جلدی اسلام را قبول کو، چون مبی مئے علاقہ یہودی ہستا، یہودی مارا بار بار گوشاں ہما آخری نبی پیداک بی، تو لہذا ما شمے سرا جنگ کنے، شمارا ختم کنے۔ اشان سمجھت آخری نبی ہمیشیں، اشان جلدی کلمہ وان چون مبی کہ یہودی مارا چہ دیما ببا۔ گڑا اندگہ سال بوت، اندگہ سال۔ نو پدا چچو مردم ات؟ 12 مردم ات۔ پنچ مردم پیسرگ اتاں، ہپت مردم دگر اتاں۔ اے اتکاں اشام واجہ دستا بیعت کو، کلمہ وانت، مسلمان بوتا۔ ہمدا یا جاگہ ہستیں عقبہ۔ اگر کسی صفا مروہ، ہما کہ منا شتا، ہما جاگہ شیطانا سنگ جنا، اودا شتا، ہمدا پرشتگیں لوگ نمونہ، مسجد نمونہ، اے ہمے جاگہ کہ واجہ ہمے مدینہ مردمانا، انصارانا کلمہ وانینت و اسلام دعوت داتا۔ اے جاگہ تنیگا موجودی، وادی عقبہ۔ اے ہمدا کہ شیطانا سنگ جنا، ہمدا نزدیک ہے۔ تو کسے شتا، بلکیں یکے ءَ معلم ءَ رہبری کتا، آ اے جاگہ پیش دارگ بوتا، آ دیستا ہم کسے عمرہ شتا، پیش دارگ اگا بوتا، آ ذہن ءَ بہ بی۔ تو اے مسلمان بوتا۔ ایشاں گو کہ واجہ تو مئے علاقہ بیا، ما وتی جان، وتی مال، درائیں چیزاں قربان کناں۔ آ ما تئی خاطرا ہرچی تو مارا گوشے ما ہما ڈول کنیں۔ واجہ گو ٹھیکی من کائیں۔ تو واجہ صحابہ کرامانا فرمائے شما ہجرت کنے نو دیم پہ مدینہ نیمگا بروئے۔ تو آنگو یا رسول اللہ مارا یک اچھے عالمی بدے کہ مے قوم مردمانا دعوت بداں بسمجھائنی۔ تو واجہ مصعب رضی اللہ تعالی عنہ دگہ صحابی داتا، آشتا مدینہ دعوت دیگ شروع کو۔ مدینہ مردم، بازیں مردم یعنی صحابہ کرامانی ذریعہ آ مسلمان بوان بوتا۔ آ مسلمان بوان بوتا۔ تو گڑا پدا اندگہ سال بو، تو 70 مردم اتک مدینہ چی۔ او واجہ گوما معاہدہ کت۔ تو بیا مدینہ مے نیمگا، ہما ڈول تو گوشے ما ہما ڈول کنیں۔ واجہ ناکوا گو بچا شما اچو مردم اتکگے، بچار اگر شما واجہ را حفاظت کت نہ کنے یا واجہ خاطرا شما قربانی دات نہ کنے، انو چی واجہ را بکشے۔ پرچہ کہ پورئیں ملک مردم واجہ دشمنا، پرچہ واجہ آنا کلمہ لا الہ الا اللہ دعوت دیگا ایں۔ تو لہذا شما اگر آ پورے قوم مردمان برداشت کت کنے، آنی گوما دیما اوشتات کنے آنیا، گڑا ٹھیکیں واجہ را دعوت دے بلکہ مدینہ، اگر نہ، گڑا لہذا واجہ را مجبور مکنے۔ چو نہ، ہما ڈول کہ واجہ مارا گوشی ما ہما ڈول کنیں۔ الحمدللہ تاریخ گواہیں کہ مدینہ مردماں وتی جان درست قربان کتا۔ گوشتی، یا رسول اللہ، تو مارا گوشے آسے تا دور کا، ما ہم دور کنیں۔ اگر تو مارا گوشے آپے توکا دور کا، ما ہم دور کنیں۔ تو ہما ڈول گوشے ما ہما ڈول کنیں۔ گڑا واجہ خوش بو، واجہ گو کہ ٹھیکی من کائیں۔ تو نو صحابہ کرام ہجرت کنانو مدینہ نیمگا پیداکا۔ اولی ہجرت حبشہ نیمگا بو۔ ادا چیزی مردم ہجرت کو مدینہ روگا۔ تو منی واجہ دوستو براتا، اے درائیں تکلیف واجہ سرا اتکگاں، زانے چی وجہ؟ دین وجہ، اسلام وجہ، دعوت وجہ۔ منی واجہ دوستو براتا، دگہ واجہ جرم ہچ نہ بوتا۔ ہمے پہ مرچی ہم دنیا کفر اے دعوت را برداشت کت نہ کن۔ چاہے تبلیغ شکلا بی شر، مدرسہ شکلا بی شر، خانقاہ شکلا بی شر، جہاد شکلا بی شر، اے درا دعوتاں کہ اللہ دین بلند بی بی۔ مرچی منی واجہ دوستو براتاں، ایشی کس برداشت کت نہ کن۔ کس برداشت کت نہ کن۔ اچو کہ کافراں مے توکا ہمے گپا را پھیلائینتا، گوشتا واجہ جہاد اے ہستیں، اے دہشت گردیں جماعتیں، یکے چلو ایشی درمیان چہ کش جہاد دہشت گردی بو۔ مدرسہ مروے واجہ، ادا دہشت گردی سکار نہ بی، گونڈوانی ذہن واش کنگ بی، چلو مدرسہ بکش یا مسلمان دست در۔ سیمی نمبر پش کپتگیں جماعت تبلیغی جماعتیں۔ ایشی را ہم مے مسلمانانی حکومت، واجہ سعودی حکومت محمد بن سلمان، چونیں نام پریں، واجہ نام پریں۔ آئی محمد بایدیں مگوشتیں، ابن سلمان بگوشتیں۔ آ واجہ اعلان کتا، شما درست سرپد اے، میڈیا وغیرہ چارگا اے، تبلیغی جماعت بدعتی جماعتیں، مردمارا گمراہ کنتیں۔ اے قبرے سجدہ کنگے دعوت داں۔ اے آئی ناواقفی منی واجہ دوست براتاں۔ شما درا نشتگے دا، شما درسینانی مسجد واجہ گشت و تعلیم بی، تبلیغ والا کاہاں، شما بگوشے واجہ شمارا بدعت دعوت داتا تبلیغ والا، شرک دعوت تبلیغ والا داتا، قبر سجدہ کنگے شما دعوت تبلیغ والا داتا، انا آنی اولی دعوت ہمیں بوتا لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ مرچی ہمے تبلیغ برکتا دز و ڈونگان اللہ توبہ نصیب کتا۔ مرچی آ نماز وانوکاں، قرآن وانوکاں، ہمے دزانی ڈونگانی چک مرچی مدرسہ عالمی وانگا۔ ہما مردم کہ شراب توکا مبتلا بوتگا، آن اللہ پاکا ہمے دعوت برکتا توبہ نصیب کتا۔ ہما مسلمان کہ گناہ توکا مبتلا بوتگا، ہمے تبلیغ برکتا مرچی آ مسجد آباد کنوک بنتگا منی واجہ دوست و براتاں۔ ہما مردم گانا ءِ توکا مبتلا بوتگاں، ناچانی توکا، بے فائدہ چیزیں توکا مبتلا بوتگاں، مرچی ہمے تبلیغ برکت منی واجہ دوست و براتاں آ راہ راست اتکگاں۔ چلو یک مردمی وتی علاقہ ءِ توکا پابندی جمع تبلیغی جماعت نیلی تو ٹھیک ایں، بلے آئی را الزام مجن منی واجہ دوست براتا نا۔ اے بدعتی جماعتی، اے مردمانا گمراہ کا، مردمانا شرک پرمائنی۔ اگر کسے اے گپا را جن منی واجہ دوست براتا، تبلیغ چی ناواقفیں۔ سے روچ برو، سے روچ کم سے کم، گیشتر مرو۔ سے روچ تو ہمیں تبلیغ والانی ہمراہ بو، یا کہ سے روچ تو ریونڈا برو، ترا معلوم بی کہ اے چونیں جماعتی منی واجہ دوست براتا۔ اگر مرچی منی تئی ملک محفوظیں، بلکہ ہمیں مسلمانانی دعائے برکتا، شاپے نیما پاد کان گروں اللہ بارگاہ دعا کنا، یا اللہ غیر مسلماناں ہدایت بدے، یا اللہ میں مسلمان براتاں ہدایت بدے، منی تئی لوگ دپا کان دروازگا ٹکاں، منی تئی چکانا دعوت دیاں، مسیت آگے نماز دعوت دیاں، ہمیں چک پتے دعوتا گوش نداری، پتے گپاں گوش نداری، ماتے گپاں گوش نداری، مات و پتاں دم برتہ شے نصیحت کنگا، اے بیچارہ کم منی تئی گیٹا ٹکاں، اگر کسے در کے تئی چکیں براتے، اے بیچارہ آن دعوت دیاں۔ مسجد آگے دعوت دیاں، نماز ایرا سکارینا، ہما مردم نشتا سے روچ بجا یہ معلوم بی۔ میں مجمع توکا چیزی اچھے پیری مردم آئی نام نگری۔ آ میں سے روزا گمتگا گو۔ واجہاں دعا قنوت وتی صحیح کتا۔ ہمدا موجود آں۔ میں نام بگریں بلکہ آ وش نہ باں، بلے اے کارگزاری۔ آ مردماں دعا قنوت ہم صحیح کتا۔ الحمدللہ وتی نماز آرا ہم صحیح کتا۔ میں شمے جندے رشتہ دار ہم، میں شمے جندے علاقہ مردم۔ غسل فرض ہم سکتگا، دگہ مسائل ہم سکتگا۔ منی واجہ دوست و براتاں، اے میں شمے خیر خواہیں جماعتی۔ تبلیغ بھی شر، مدرسہ بھی شر، جہاد بھی شر، خانقاہ بھی شر۔ ادھر دین کار منی واجہ دوست و براتاں۔ اگر من و تو آئی را ہمراہ داری کت نہ کنے، گڑا یہ رکاوٹ مہ بنی۔ پچا رکاوٹ بے گڑا ایشی توکا نقصان بی۔ اجتماع ما شما درکاں شرکت کتا۔ کراچی اجتماع بوتا شر، تربت اجتماع بوتا شر۔ واجہ شما یک روچی اجتماع سر گپے اش کتا، ہمارا قبر سوج داتا۔ مرچی ما ادا نشتگو ہمیں دعوت تبلیغ برکتیں۔ مانی نوک تل شتا واجہ قبر پرستی شرکیں۔ کا زیارتا مروئی شرکیں۔ تو منی دوست براتا، میں ہم کار ہمیں تبلیغ کاریں۔ اے تبلیغی جماعت میں شمے خیر خواہ۔ اے کام منی تئی مسجدا من تو آنی احتراما بکنی، آنی عزتا بکنی، بلکہ آنا اللہ رضا خاطرا نان بوارینی۔ منی واجہ دوست و براتاں، مرچی ہمیشانی برکتا منی تئی ملک محفوظی۔ آرمی وجہ محفوظ نہیں، ایف سی وجہ محفوظ نہیں، پولیس وجہ محفوظ نہیں۔ ہمیں مسلمان شاپائیں نیما گرواں، مسجدانا آباد کنگا، ہمیشانی برکت اللہ پاک ہمیشہ ملک را محفوظ کتا۔ اگر اے کار بند بہ بی نا، من تو مرچی آرام گوں وتی ملکا دکان ہم شت نہ کنی۔ دز و ڈنگ و ڈاکو اور دگہ ہم بازیں نقصان میں سرا حالات کانت۔ من واجہ دوست و براتاں، اللہ زندگی دا انشاءاللہ تعالی دیمے جمعہ ما معراج واقعہ وانی۔ تو منی واجہ دوست و براتاں، چندہ بوگائیں طالبانی کمرہ واسطہ۔ تو سے روچی میں کار اوشتاتا پا گاڈر و ٹیئر و گیٹ و کھڑکی واسطہ۔ تو لہذا منی واجہ دوست و براتاں ہمت بکنے۔ اللہ پاک ہمیں مال کہ شمارا داتا، اشیارا ہمیں وڑیں جاگہیں توکا بلگائنے، شمے واسطہ صدقہ جاریہ پہ منی واجہ دوست و براتاں۔ مارا 14.5 فٹ گاڈر ضرورت ہیں۔ اگر کسی چار دات کان، پنچ دات کان، شش دات کان، ہمینچو کہ آئی گنجائش یا آ وتی سامان بکن۔ اور ہمیں پیما 19,500 کلدار مارا بلاک والا ہے، پیر صغیر تلہ ہے کہ گھوڑا چوک آئی ہے تلہ ہے، کسی بلکہ زانتے۔ تو آئی ہم مارا زر پراں۔ اگر کسے وت رو آ زراں ادا کن، مئی نام بگی صغیر تلہ، ہمائی کرا زرتگا صغیر کرا ادائے بکن۔ اگر زراں منا دنتی، ہمائی ادا بنتی۔ منی واجہ دوست و براتاں، اللہ پاک مار شمارا موقع داتا، لہذا وتی حصہ را مان بکنے، شمے واسطہ صدقہ جاریہ باں۔ تو لہذا یا گپ وضاحت کنگ لوٹی۔ ما کمرہ ءِ کھڑکی ءَ را آ دیم ءَ جت ءُ پشت ءَ دو روشندانی پر کو۔ وجہ ایشی کہ پرچہ ایشی ءَ ما طالبانی واسطہ بنائینتا، تو مئے وانگ ظہر ءِ نماز ءَ چہ بعد بی، ادا نندگ نہ بی، گڑا کھڑکی پچ بی، پوریں روچ پتری۔ گرماگ ءَ تاکہ 2 ءَ بگر تا 5 ءَ آئی توکا نندگ نہ بی، پرچہ کھڑکی ءَ پچ کنے روچ پتری۔ کمرہ ہم گرم بی اور گونڈو وانت ہم نہ کن۔ تو پمیشکا ما کھڑکی ءَ را آ دیما جا، کمرہ ءِ دیما بہ لگتیں شوی در اتکگا وشترا، بلے ای وجہ چہ ما جا، ما چارے کہ ادا دیما بہ لگی، طالباں پائدہ نہ رسی، گڑا پائدہ چی؟ ہما نام ما بند کنیں کہ روچے وجہ چہ ما پمیشکا کشا جت، پشتا یہ دے دو روشندانی پر کتا۔ تو منی واجہ دوست و براتاں، شریں تاوان بکنے، اور نماز چہ بعد ای واجہ گنا سفیری اتکا، ای گوما ہم تاوان بکنے، ڈنا اوشتیتی۔ کسے منی واجہ دوست براتاں، مئے الحمدللہ بلاک سیمنٹ برابر آ، مارا ٹی آر و گارڈر ضرورت، ہمت کنے، شمے واسطہ صدقہ جاریہ باں۔ اللہ پاک مارا شما عمل توفیق بداں۔